او مقبوله او دانا مقبوله جيبا ورطيها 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 السلام عليكم وعليكم السلام انت دك خير کیا ہے کیا چاہیے بتائیے پسینو پسینے تھکیا بائے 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 اسو بائے ابا غربت غربت کیا کہ غربت کیا کہ ابا یہ غربت ذلیل کیتی ودی او تسی ہر کہیں کیتی ودی ابا ہن تے کو تا کہنی کیتی ودی سارے نال یو حال ہے بس غربت سارے واسطے ہے میں کیو بیچ تے کوئی اٹا ڈالا کروں وقت کو ٹھیلا دوں یار کیا کروں تے تا گال سن تو اجائی دا ہلاک تھیا ودی ہاں اسا چلو ایک میں کو بڑا یو تھے پسینو پسینی حالت تیری بری ہے تو پے سکون نال تھی تے میں اے وے تے کو پیسے ہونے تھی آڈ نہ یار کو گھر ونجو اللہ کرم کرے سی ابا جی میری گال سنیں میری 5000 دی کپائے اچھا کتنے دیے 5000 دی 5000 دی نہ تے دے بال نہ تے دے بچی نہ تے دے میں کو گاڑے دا پتہ نہ پچھاڑے دا پتہ اے میری 5000 روپے دی کپا اے اے میری کپا چاہتے بھج ونجے میں تے کو کتا کو لے جا چاچا جی گال تے تیری ٹھیک ہے چاچا گال تے تیری ہے ٹھیک کل میں گیا خنگا تے ایو خنگا ایو خنگا واہ واہ عورت چاہی ویندی 5 تولے سونا 5 تولے بےمان پی گیا جی جو رکشے بیٹھی ہے نا میں بھائی تے پچھو بہ گیا بیٹا تے رکشے تے کم از کم گال تا پوری سن کے نہیں دی اتھاں تے اسا لہ گئے اسے نا ایویں اگوں ایکر خان دا پاند ہے ہوں بڈھڑ دے گھر دا جی جو میں اوندے نیڑے گیا بڑا وڈی چلا تا دھار دھار کھات دیتی ہے بوہاری دے مچھاں لے جوان کوئی تلوار کڈی آئی کوئی بتری بور چاہی آئی کوئی کوہاڑیا کوئی ایویں اوہ تو میرے آتے وجاڑے کٹ گئے نے جی میں جو ایویں تلوار ماری نے نا سر دے دور ٹوٹے تھے ماری تے کو سر چ تلوار نے دور ٹوٹے تیرا سر تھی گئے بیٹھا صحیح سلامت ہی میرے سامنے چاچا یہ تیری وڈی گندی عادت ہے کم از کم کوئی گال تو پوری سن کے نہیں دی نا فل بندہ کوئی آپشن کریں دے جی میں جو میرا سر ادھو ہاتھ تھے نا میں ایویں کپڑے نال سر بدھے میں چاہ دماغ میں ڈاؤ تھے گھومیا گئے بطری بور انہوں نے کھس گئی دن میں برتھا انہوں نے بنا دے رکھ دیتے مجھے مر گئے سارے برتھا جڑا بن گیا وہ کیا بچا تھی میں لے پن کر دے رکھ دیتے جی میں جو میں ایویں بڈھڑ دے سر تے پنا واوا ایویں میں مان تے ہوندے ہوں گتھلے تھیلا جڑا چاہی ودی سونے والا سونے والا ایویں جو ہاتھ سٹم میری اکھ کھل گئی واوا وا وے اللہ دا بندہ میں خوش دیا بیٹھا ہوں اے خواب سنائی رکھی میں کو اتنی دیر جا خواب بھائی واوا بے وقوف بندہ میرے دماغ دی چٹنی بنا دیتے دماغ ہی پی گئے میرا میں ہم کپا ویچن تے میرے کو خواب سناواں شروع کر Thank you.